کسہ انسان ءِ گوستانک ءَ چتور بدل کن؟ یونان ءِ بادشاہ الیگزنڈر ءَ دنیا ءِ مزن شانیں واجہ سکندر گوشیں۔ ایشی ءِ یک سوبے ایش انت کہ آئی ءَ گونڈیں مدتے ءِ تہا یورپ ءَ بگر داں ایشیا ءَ وتی دارائی برجم داشت۔ 32 سال ءِ عمر ءَ چہ مرگ ءَ پیش سکندر ءَ یونان ءِ کرنی بدواہ پارس لاچار کو کہ آ بجکی۔ دودمانانی بنجاہ ءِ نام ءَ نامداریں میان رودرت بزاں مڈل ایسٹ ءِ سرا آئی ءَ دارائی کو۔ یک روچے ارسطو ءَ سکندر ءَ را یک کسہ ئے گوشت۔ اے کسہ راست ءُ گمان ءِ ہمگرنچیں کسہ ئے ات۔ کسہ ات ٹرائے ءِ جنگ ءِ۔ اے ہمے جنگ ءِ کسہ انت کہ ایشی ءِ ذکر یونان ءِ لچہ کار ہومر ءَ وتی نامی لچہ ایلیڈ ءِ تہا کتگ۔ اے کسہ انسان ءِ جوزہانی مجگے۔ ایشی تہا مہر مان، کینگ مان، اے یک نیمگے جنگی داستانے ہم ءُ ایشی تہا مردمانی سوبمندی ءُ بے سوبی ءَ بگر درائیں کار ءُ کردانی ذکر مان انت۔ ایلیڈ یک انچیں داستانی لچہ ئے، ایشی اشکنگ ءَ پد سکندر ءِ تہا باج ءِ جوزہ ءَ ردوم زرت۔ آئی ءَ چہ ٹرائے ءِ جنگ ءِ کسہ ءَ یونان ءِ بادشاہانی یکمشتی ءُ جنگی رپک دربرتاں ءُ پدا سرجمیں دنیا کٹینت۔ کسہ مئے دود ءُ ربیدگانی تہا ہوار باں۔ رودرتک ءَ بگر داں روایرشت ءَ ءُ گوریچ گوراں بگر داں زربار ءَ درا، دنیا ءِ ہر پاسو ءَ ءُ انسان ءِ دودمان ءِ دیمروی ءِ ہر باریگ ءَ کسہ گوشی بوتہ۔ کسانی ءَ ما چہ وتی بلک ءُ پیرکاں وڑ وڑیں کسہ اشکتہ۔ آہانی تہا بادشاہ بوتہ، بی بی ءُ جن ءُ پری ءُ جاتیگ بوتہ۔ الپ لیلہ ءِ کسہ بہ بی کہ ہپتیں گوہارانی کسہ، علی بابا ءِ 40یں دز بہ باں کہ آدگہ۔ ہر کسہ ءِ اشکنگ ءَ پد مارا چیزے دربرگ ءَ رسی۔ کسہ ءِ گالانی کمک ءَ گوستگیں باریگانی یک سرجمیں ندارگے انچوش پیشدارگ بی کہ ہما زمانگ ءِ ربیدگ، ہیل ءُ آدگہ وڑ ءُ پیمانی بابت ءَ سرپدی برسی۔ کسہ گوشی ءِ دود ہر زمانگ ءَ برجاہ بوتگ۔ عربانی ملکاں الپ لیلہ ءِ کسہ بوتگاں، گڑا ہندوستان ءَ پنچتنتر، مہابھارت ءُ رامائن ءِ وڑیں جنگی داستان بوتگ ءُ روچ مرچی برجاہ۔ کسہ تہنا کتابانی زیبائی ءِ ہاترا نہ، بلکہ انسان ءِ زند ءِ تہا ہم اشانی یک ارزشتے است۔ ارسطو ءَ گوشتگ، کسہ ءُ لبزانک تہنا انسان ءِ وشکامی ءِ ہاترا نہ، بلکہ مردمگری ءُ آدگہ راہ ءُ رہبندانی سوج دیگ ءَ اشانی یک کردے است۔ ایشی ءَ ابید لچہ کاری انسان ءِ جوزہانی درشانے ءُ مارا گہتریں مردمے جوڑ کنگ ءِ ہاترا وتی کرد ءَ پیلو کنت۔ اے وڑ نہ انت کہ دنیا ءِ تہا لبزانک ءِ بندات چہ جنگی داستاناں یا ہما زمانگ ءِ بادشاہانی باج ءُ پروش ءِ کسہاں گوں بوتگ۔ باز جاگہ ءَ لبزانک ءِ بندات چہ لچہاں بوتگ۔ مثال، چین ءِ لبزانک ءِ بندات ءَ لچہ گوشگ ءِ کار تہنا لچہ کاراں گوں بندوک نہ بوتگ، بلکیں مزنیں اگدہانی ہاترا لچہ گوشگ ءِ چکاسے دیگی بوتگ ءُ سرکار ءِ درائیں اگدہ دار ءُ باسکانی ہاترا لچہ گوشگ ءُ لچہ ءِ پہمگ ءِ سنچ اژدری ئیں لوٹے بوتگ۔ چد ءُ رند جاپان ءَ ہم چہ چین ءَ سان زرت ءُ اودا ہم لچہ کاری ءَ مزن شانی ءُ سوبمندی رست۔ کوہنیں باریگ ءَ ماں جاپان ءَ زالبولانی لبزانک وانگ ءِ سرا بندش ءَ ءُ آ چہ لبزانک وانگ ءَ مکن کنگ بوتگ۔ بلے درائیں بندشاں ابید دنیا ءِ اولی گدار ٹیل آف گینجی جاپان ءِ مراساکی شکیبو نامیں یک زالبولے نویست۔ مراساکی مدام وتی برات ءِ کش ءَ نشت ءُ آئی ءَ ونت ءُ ایشی ءَ نویسگ در برت۔ پدا آئی ءَ 1000 تاکدیم ءِ یک انچیں گدارے نویست کہ آ سرجمیں دنیا ءَ نامدار بوت۔ اے گدار ءَ را کلاسک لبزانک جوڑ کنگ ءِ ہاترا آئی ءَ ایشی تہا وتی 800 لچہ مان کت۔ لبزانک یا کسہانی دنیا ءِ تہا عربانی ملکاں آشوب آورت۔ عرباں چہ چین ءَ کاگد جوڑ کنگ ءِ ہنر در برت ءُ پدا ایشی ءَ را یک سوبمندیں بیپاری وڑا ردوم دات۔ کاگد ءِ جوڑ بوگ ءَ پیسر کسہ پشت در پشت زبانی لبزانک ءِ دروشم ءَ سر بوگ ءَ۔ وہدے انسان ءَ نویسگ در برت، گڑا آئی ءَ وتی ہیالانی درشان ءِ ہاترا درچکانی کچل ءُ تاک کارمرد کتگ۔ سنگانی سرا نبشتہ کو۔ کاگد کہ اتک، گڑا عرباں الپ لیلہ ءِ کسہانی نویسگ بندات کو ءُ درس یکجاہ کتگ۔ کسہ بہ باں کہ لچہ یا جنگی داستانے، درس انسان ءِ گوستانک ءِ گچینیں بہر انت۔ بہشت ءُ دوزہ ءِ لیکہ دینی یے، بلے اٹلی ءِ لچہ کار دانتے ءَ ایشی ءَ وتی کتاب ڈیوائن کامیڈی تہا زیبائیں رنگے درشانتگ۔ کاگد ءِ جوڑ بوگ ءَ پد کاگد ءَ لبزانک پہازت ءُ یکجاہ کو۔ پدا چاپکاری ءِ آسراتی ءَ لبزانک لوگ لوگ ءَ سر کو ءُ ایشی ءَ گدار نویسگ ءِ رواج ودینت۔ ہاس پہ زالبولاں سک باز گدار نویسگ بوت۔ بازیں ملکاں وتی وتواکی ءُ آجوئی ءِ ہاترا نوکیں گدار کارمرد کت۔ اصل ءَ راجکاری آجوئی ءِ ہاترا دود ءُ ربیدگی آجوئی اژدری انت ءُ گدار ہما تار انت کہ ایشی ءَ آزاتی ءَ دنت۔ دنیا ءَ دیمروی کو، چیزاں دیمروی کو، ٹیکنالوجی اتک، مردمانی سرا لبزانک ءِ سرا دزرس ودے، وانگ ءُ زانگ گیش بو، انچو وانوک گیش بوان بوتاں، گڑا کسہ نویسوک ہم گیش بوان بوتاں۔ مرچی جتا جتائیں بنگپانی سرا کسہ وانوک ءُ نویسوک ہر دوئیں مردم است۔ اے دور ءَ دامگ اتکا۔ کسانیں ترکے ءَ سرجمیں دنیا ءِ لبزانک مئے دیما بیت۔ اے آسراتی ءَ کتابانی چاپکاری ءِ سرا یک بدیں سانے دور دات، بلے چریشی ءَ کسہ گوشوک ءُ اشکنوکانی تہا ہچ وڑیں کمی نیتکگ۔ اے دور ءَ بگندے کسے ءَ کتابے دست ءَ بی یا تو آئی ءَ کتابے وانگ ءَ بگندے، بلے مرچی گیشتر مردماں انچیں آسراتی استاں کہ آ ہر وہد بلوٹاں ونت ءُ نبشتہ یا گوش داشت کناں۔ اے دور ءَ ما چو گوشت کنیں کہ نوں ما ڈیجیٹل دنیا ءِ تہا لبزانک نویسگ ءِ یک نوکیں کارے بنگیج کنگ ءَ ایں۔ زمانگ ءُ باریگ بلی بدل بوتگاں، کسہانی بادشاہ ءُ بی بی بدل بوتگاں، بلے کسہ ءِ زمانگ انگت برجاہ ایں ءُ ایشی ءَ مئے دلانی تہا جاگہ کتگ۔